ڪندو نه ذاڪر زوار ملان ڪندو الله جو قرآن ڪندو اڄ بس. مان توهان جي محفل ۾ دوستو شاهپور چاڪر جي گردو نواح جا دوستو مان توهان جي سامهون اڄ الله جو قرآن کڻي آيو آهيان فيصلو اڄ قرآن کان پڇنداسين ته قرآن مومن ڪنهن کي ٿو چوي. نعري تڪبير نعري رسالت قائد جمعيت مولانا فضل الرحمان نعري تڪبير. بابا کوليون قرآن ڪهڙا دوست اچن هٿ مٿي ته ڪن جن جو قرآن سان عشق آ. الله جي قرآن آواز ڏنو آهي الله جا قرآن ٻڌا ته سهي مومن ڪير آهي فرمائي ٿو بسم الله الرحمٰن الرحيم نائون سيپارو آهي سورة جو نالو سورة الانفال آهي الله قرآن ۾ اعلان ڪيو آهي آيت نمبر 2 آهي. فرمائي انما المؤمن ڪلام ٿو فرمائي مؤمن ڇا کي چئبو آ؟ الله اڪبر ڪبيرا نائون سيپارو سورة الانفال آيت نمبر 2 فرمائي ٿو انما المؤمنون الذين اذا ذڪر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ايمانا وعلي ربهم يتوڪلون. ڀئي هٿ بلند ڪري چئو سبحان الله. ابا هن طرف مفتي لک هجن فتوائون ڏين هن طرف الله جو قرآن رڳو ڳالهائي ته مٿي ڪير آ؟ فيصلو ڪنهن جو مٿي آ؟ ها مفتي ڪرام به قرآن جو فيصلو ٻڌائيندا ته آمنا صدقنا پر قرآن حديث کان جنهن جو فيصلو ٻاهر آ نه قرآن ۾ نه حديث ۾ نه دين ۾ نه شريعت ۾ نه ائمه ۾ نه قياس ۾ نه اجتهاد مجتهدن وٽ ته اهو لک مفتي ڇو نه هجن اهو فيصلو اهو فتويٰ باقي آهي باطل آ چئو بس. باقي جيڪڏهن آهي ته الله جو سچو ڪلام باقي آهي. کي چئبو آ اذا ذڪر الله وجلت قلوبهم جڏهن الله جو ذڪر ٿيندو آ مؤمن جي دل ۾ الله جو خوف اچي ويندو آهي. سبحان الله پهرين پهرين نشاني جڏهن الله جو ذڪر ٿئي مؤمنن جي دل ۾ الله جو خوف اچي ويندو آ ان کي مؤمن چئبو آ. سبحان الله. ۽ اڄڪلهه جا مسلمان مؤمن چڱا ڀلا لکيل پڙهيل ڏاڙهين وارا به ڪلمو ۽ قرآن قسم الله جو منٽ منٽ تي کڻندا پنجن روپين تي. اها ڳالهه آهي ڪي ڪين آهي؟ ڳالهه ڳالهه تي چوندو آ لا اله. رکندو هٿ مٿي تي چوندو لا اله الا الله محمد ڳالهه ڳالهه تي ڪلمو ڳالهه ڳالهه تي قرآن ڳالهه ڳالهه تي الله جو قسم جيڪڏهن ان جي دل ۾ الله جو خوف هجي ها مسلمانو ته ايئن ننڍڙي وڏڙي ڳالهه تي قسم قرآن ڪلمي جا نه کڻي ها معلوم ٿيو هن جي دل ۾ الله جو خوف ناهي. ڇو ته جڏهن رب جو خوف جنهن جي دل ۾ هوندو آ، رب ڪعبه جو قسم آهي، ان جو چهرو زرد ٿي ويندو آ، لک بار قسم کڻڻ کان سوچيندو آ، قرآن ڇا فرمايو، مؤمن ان کي چئبو آ، جڏهن الله جو ذڪر ٿي وڃي ته ان جي دل ۾ ڪپڪپا. پڇو قرآن کان، فرمائي ٿو ٻي نشاني، فرمائي واذا تليت عليهم آياته زادتهم ايمانا. مؤمن جي ٻي نشاني جڏهن الله جي قرآن جون آيتون پڙهيون ويون ته مؤمن جو ايمان وڌي وڃي دل ٺري پئي چئو سبحان الله. پهرين نمبر تي الله جو ذڪر ٿئي مؤمن جي دل ۾ الله جو خوف، ٻئي نمبر تي جڏهن قرآن پڙهيو وڃي مؤمن جو ايمان وڌي وڃي ترو تازه ٿي وڃي. سبحان الله. ۽ اسان جي جلسن ۾ به قرآن ٻڌڻ وارا جماعتي جيڪي چوندا مولا باعث بند ڪر ته کائون نه اسان کي بک لڳي آ. ۽ ماڻهن جو وري توجه هيڏانهن. سائين هاڻي 12 ٿي ويا، 1 ٿي ويا رات جا، تنهن جي ڪري بيان کي بند ڪجي. ٻڌي الله جو قرآن ٿو، ان جو چهرو ۽ ان جو توجه ۽ ان جو تصور سڄو بک جي طرف آهي. هي قرآن مؤمن مسلمانن جي لاء روحاني خوراڪ آهي ڪي ناهي؟ حضرت امام حسين رضي الله تعالٰي عنه ڪربلا جي سرزمين تي ٽن ڏينهن جو اڃايل ۽ بکايل پوء به وڙهندو رهيو، تلوار ۽ تيرن سان منهن ڏيندو رهيو ته ناني نبي جي ڪلام سان محبت هيس. حضرت عثمان رضي الله تعالٰي عنه 40 ڏينهن تائين اڃايل رهيو ته ڪيئن زنده رهيو دوستو هن الله جي قرآن جي معجزي سان زنده رهيو. تڏهن توهان به عزم ڪيو مؤمن و مسلمانو ته انشاء الله الله جي قرآن سان محبت ڪنداسين. پهرين نشاني مؤمن جي ڪهڙي؟ ڳالهايو وساري ڇڏيو مان چوان ٿو توهان سوال توهان چئو ٿا سبحان الله مؤمن جي پهرين نشاني قرآن ڇا ٻڌايو؟ الله جو ذڪر ٿئي ته دل ۾ خوف اچي وڃي رب جو نالو ٻڌي ته ٻئي نمبر تي وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا جڏهن الله جي قرآن جون آيتون پڙهيون ويون ته مؤمن جو ايمان وڌندو وڃي وڌندو وڃي. ٽئين نمبر تي فرمايو وعلي ربهم يتوڪلون. مؤمن مسلمان ڏک ۾ سک ۾، پريشاني ۾، غم ۾، صدمي ۾، خوشيء ۾ ڀروسو پنهنجي رب تي رکندو آهي. ۽ هي ٿو چئي ته مؤمن ان کي چئبو آهي جيڪو ماتم ڪري. آهي قرآن ۾ لکيل. آهي ڪو توهان ۾ مفتي ڪو ته کولي قرآن اسان کي به ته سمجهائي ڀلا ته هنن وٽ مؤمن جا نشانيون ئي پنهنجون آهن. ان کي حضرت امام حسين رضي الله تعالٰي عنه جو سر مبارڪ اسان توهان ته فيس بڪ ۾ ڏسو ٿا ڪلپون ڏسو ٿا هي ته نيٽ جو دور آ تير ان ۾ سر مبارڪ ۾ گهسائي ڪري ان کي مٿي ڪري کنيو ٿا اچن هي امام حسين جو سر مبارڪ ان کان وڌيڪ بي ادب ۽ گستاخ ابا ڪير ٿيندو ڳالهه سمجهه ۾ اچي ٿي ڪي نه؟ ۽ توهان مان ڪو انسان چوندو ته منهنجي ماء، منهنجي ڀيڻ، منهنجي گهر واري بي پرده ٿئي، ان جي شڪل صورت کي پوري دنيا ڏسي. آهي ڪو توهان ۾ اهڙو؟ پوء هي جو تصويرون ۽ فوٽو ٿا ڏيکارين ماڻهن کي ته هي امام حسين آ، هي حضرت علي آ، هي ان جو نانو نبي آ ۽ هي امي فاطمه رضي الله تعالٰي عنها آهي، ڇو اهڙن بي ادبن جي مٿو لک لعنت آ رب جو. حضور صلي الله عليه وسلم ڪيئن چاهيندو منهنجي پياري نياڻي بي بي فاطمه کي بي پرده ڪري نيٽ ۾ ڏيو پوري دنيا ان کي ڏسي چون ٿا ته هي حضور جي نياڻي امام حسين سائين ڪيئن چاهيندو منهنجي امان جي چهري کي بي پرده ڪري پوري دنيا کي ڏيکاريو فلمن ۾ ته هي امان فاطمه آهي حضرت علي سائين ڪيئن برداشت ڪندو ته هي منهنجي گهر واري راڻي هي امي فاطمه رضي الله تعالٰي عنه ان جي جيڪو آهي چهري کي بي پرده ڪري دنيا ۾ ڏيکاريو رضي الله تعالٰي عنها توجه ڪيو مسلمانو انهن جهڙا بي ادب گستاخ دنيا ۾ ڪونه ٿيندا. جڏهن تون پنهنجي ماء، پنهنجي گهر واري، پنهنجي ڀيڻ، ڌيء جي چهري جي ڏسڻ جي لاء پوري دنيا ۾ تنهنجي دل برداشت نه ٿي ڪري جو ڪو ڏسي، پوء حضور صلي الله عليه وسلم جي نياڻي حسنين جي اما، حضرت شير خدا جي راڻي، دنيا وارو امي فاطمه ته اها آهي جيڪا چي دنيا وارو مان فاطمه جي چهري کي مرڻ گهڙي تائين ڏٺو آ، بابي محمد مصطفيٰ ڏٺو آ يا شوهر مڙس علي المرتضيٰ ڏٺو آ. ۽ پوء هي ٿا چون اسان وڏا مؤمن آهون، وڏا مسلمان به اسان آهون، فلم، وڊيا، ٽي ويون ٺاهي ڊراما ۽ چون ٿا هي حضرت نبي رضي عليه الصلوة والسلام آهي ۽ وري حضرت امير حمزه رضي الله تعالٰي عنه جو تصوير ان جي سيني تي ماڻهو ويهي ٿو، سينو چيري ٿو، دل جگر جا ٽڪڙا ڪڍي ٿو، هو چٻاڙي ٿو، ماڻهو ڏسندا ويٺا ۽ اهي چون ٿا ته اسان سڀ مسلمان آهيون. الله اڪبر هي ڏسو قاري صاحب پيو فرمائي قاري وسيم احمد صاحب ڀٽي ته باندر جو پوش پارايو امام حسين رضي الله تعالٰي اسان کي ته لفظ چوڻ ۾ به شرم ۽ حيا ٿو اچي ڪهڙن لفظن سان توهان جي سامهون بيان ڪريان بيان ڪرڻو ٿو پئي نقل ڪفر ڪفر نه باشد. تنهنجي ڪري مسلمانو! اهڙن مؤمنن کان بچو خدا جي واسطي مان ٻانهون ٿو ٻڌان توهان جي سامهون مؤمن ان کي قرآن نه چيو آ. فيصلو آ. ابا ولين بزرگن کي مڃيندا هو؟ ۽ ڪهڙا ڪهڙا دوست مڃين ٿا پيا هٿ مٿي ته ڪن سي خبر ته پئي. ماڻهو چوندا آهن ديوبندي مولا ولين پيرن کي ڪونه مڃيندا آهن. ۽ مان توهان جي سامهون هڪڙي الله واري بزرگ جو قول ۽ شعر توهان جي سامهون نقل ڪيان ٿو هن قرآن مجيد جي مطابقت سان ته قرآن ان دل تي اثر ڪندو جنهن جي دل ۾ ايمان جي دولت هوندي. منافق ۽ مشرڪ جي مٿان ڪيترو به قرآن پڙهندي قرآن اثر نه ڪندو. قرآن اتي اثر ڪندو جنهن جي دل ۽ سيني ۾ ايمان جي دولت آهي. سائين سلطان باهو رحمة الله عليه الله وارو وڏو بزرگ ۽ وڏو ولي آهي. سائين سلطان باهو العارفين رحمة الله عليه اهو به ٿو فرمائي. قرآن اتي اثر ڪندو جاتي ايمان جي دولت آ، مشرڪ ۽ منافق تي قرآن اثر نه ڪندو. ڇا ٿو فرمائي سائين سلطان باهو رحمة الله عليه، چئي ٿو تم ۾ تربوز ڪدي نهين هوندي ڀاوين مڪي لي جائي هو. الله وارن جا قول ٻڌ نه وڏو رب جو ولي. تم ۾ تربوز ڪدي نهين هوندي ڀاوين مڪي لي جائي هو. ڪالي مول چٽي نهين هوندي ڀاوين سو صابن لائي هو. کاري کوهه ڪدي مٺي نهين هوندي ڀاوين سو من مٺا ملائي هو. ڪوئان the بچي ڪدي هنس نهين هوندي ڀاوين موتي چوڳ چڳائي هو. مشرڪ دا منافق دا دل پاڪ نه ٿيندا باهو ڀاوين سو بار قرآن سڻائي هو. اسان قرآن جي دامن ۾ آياسي ته قرآن به اهو پيو چوي ته مؤمن ڇا کي چئبو آ ۽ ولين ۽ بزرگن جي قدمن ۾ آياسي ته انهن به اسان کي اهو سمجهايو آ ته مؤمن مسلمان ڪنهن کي چئبو آ. تم ۾ چئبو آ ٽوهه کي. ابا ڇا کي چئبو آ؟ ٽوهه ڏٺو ڪي نه؟ مٺي آ ڪي نه ڪوڙي آ؟ توهان وٽ معنيٰ ڪوڙي هجي، مٺي هجي توهان وٽ متان آهي ڪوڙي شيء. بيت الله جو طواف ڪرايو، صفا مروه جي ڊوڙ ڪرايوس، آب زمزم ۾ وهنجاريوس ۽ وري ان کي واپس کڻي اچو شاهپور وياڪر جي علائقي ۾ ته اهو ٽوهه گدرو ٿيندو؟ توهان وٽ متان ٿئي. ٽوهه گدرو ٿيڻ ممڪن آهي؟ چئي ٿو تم ۾ تربوز ڪدي نهين هوندي. ڀاوين مڪي لي جائي هو. اڳئين مصرع ۾ ٿو چوي، ابا هڪڙو رنگ جو ڪارڙو آ. ابا رنگ جو مشڪو ٻڌو اٿو نه، مشڪڙو آ رنگ جو. ۽ اهو چئي ٿو ته مان ڀورو ٿيان، گورو ٿيان، سهڻو ٿيان. پوء اهو پاڻ جي مٿان سو سانبڙ ڳاري، ڇا اهو سهڻو ٿي سگهي ٿو؟ برف پاڻ کي ماٽي به ڀورو ڪونه ٿيندو، برف ڪاري ٿئي ته ٿئي. اگر ڳالهه سمجهه ۾ اچي ٿي ڪي نه؟ ان ڪارڙي جو ڀورو ٿيڻ ناممڪن آ. چئي ٿو ڪالي مول چٽي نئين هوندي، ڀاوين سو صابن لائي هو. اڳئين مصرعي ۾ ٿو فرمائي، هڪڙو کوهه آ. ۽ جر مان اهو ڪوڙو آ ۽ توهان سو مڻ کنڊ ان ۾ لڳايوس ته اهو جر وارو ڪوڙو کوهه کارو کوهه مٺو ٿيندو؟ ناممڪن آ. کاري کوهه ڪدي مٺي نهين هوندي، ڀاوين سو من مٺا ملائي هو. اڳئين مصرعي ۾ ٿو فرمائي، ابا ڪانء ڏٺو اٿو ڪانء؟ ڪانء جهڙو پکي قوم ئي چنڊري آ. ۽ ڪانء اهڙي قسم جو پکي آ، اهو پاڻ ته بزرگ نٿو ٿي سگهي، متان ڪو چوي ان جو ٻچو بزرگ ٿئي ته ٿئي، پوء ان کي ٻچڙي کي ڪو وٺي، پاڻ وٽ رهائيس، چڳرائيس، کارائيس، پياريس. سائين سلطان باهو ٿو فرمائي، چانور نه چڳرائيس، چاهي موتيء جا داڻا ئي چڳرائيس، اهو ڪانء جو ٻچو ڪانء ئي رهندو، ڪڏهن ڪوئل نه ٿيندو. ڪانء جو ٻچو ڪڏهن محبت انسان سان نه ڪندو. پکيء جا هر قسم. ڪبوتر هجي، ڪڪڙ هجي، مور هجي يا ڪوئل هجي، ڪهڙو به قسم ڪيو تان پکيء جو انسان پاڻ وٽ رهائيس، 10 15 ڏينهن انسان سان مانوس ٿي انسان سان محبت ڪري سگهي ٿو، پر ڪانء کي توهان سو سال رهايو به تنهنجو ڪونه ٿيندو. بلوچيء ۾ چوندا آهن نه، ڪوهي گراغ موشنوار، لنڊي توپڪ ڌڪاندار. بلوچ برادري آهي ويٺل؟ ڪهڙا ڪهڙا دوست هٿ مٿي ٿا ڪن. ماشاءالله. ته سائين سلطان باهو رحمة الله عليه فرمايو، ڪانء جو ٻچو ڪڏهن ڪوئل نه ٿيندو، ناممڪن، ڪوان the ٻچي ڪدي هنس نهين هوندي، ڀاوين موتي چوڳ چڳائي هو. ناممڪن، جيئن ڪاري جو ڀورو ٿيڻ ناممڪن آهي، جيئن کاري کوهه جو مٺو ٿيڻ ناممڪن آهي، جيئن ڪانء جي ٻچي جو، ڪانء جي ٻچي جو ڪوئل ٿيڻ ناممڪن آهي. سائين سلطان باهو رحمة الله عليه پنهنجي مقصد تي پهچي ويو آهي. چئي ٿو مشرڪ دا، منافق دا، دل پاڪ نه ٿيندا باهو. ڀاوين سو بار قرآن سڻائي هو. ته قرآن اتي اثر ڪندو جنهن جي دل ۾ ايمان هجي ۽ هنن جي دل ۾ ايمان آهي ئي ڪونه. هنن مؤمن چيو ئي الئي ڪنهن کي آ، نه قرآن ٿو تعريف ڪري نه حديث ٿو تشريح ڪري. ته جو وعدو ڪيو انشاء الله سچا مؤمن ٿي وينداسين. ڪهڙا ڪهڙا دوست تيار آهيو؟ مان عرض پيو ڪيان، سهڻي فاروق اعظم جي شان ڏانهن پيو اشارو ڪيان. منهنجي محبوب فرمايو، مون کان بعد ڪوئي نبي نه ايندو، جيڪڏهن ڪو نبي اچي ها. الله اڪبر ڪبيرا، ٻڌو دنيا جا مسلمانو، منهنجي محبوب فرمايو ته فاروق اعظم نبي هجي ها. واه فاروق اعظم تنهنجو هيڏو شان آهي، ڇو نه شان هجي، جيئن زمين جي مٿان فاروق اعظم مشورو ڏيندو آ، الله عرش مان قرآن نازل ڪندو آ، چو نه سبحان الله. بيت الله جو طواف ٿو ٿئي، حضور صلي الله عليه وسلم سان گڏ. منهنجي محبوب فرمايو، فاروق اعظم هي مقام ابراهيم آهي. فاروق اعظم فرمايو، سهڻا اسان جو ابو ابراهيم، ان جو ڪيڏو وڏو شان، جنهن بيت الله کي پنهنجي هٿن سان ٺاهيو آ، تعمير ڪيو آهي. دل ٿي گهري مان هتي نفل نماز پڙهان. منهنجي محبوب فرمايو، فاروق اعظم حضرت عمر الله جو آرڊر ته نه آيو آ، ڪو نه ٿو نفل پڙهي سگهان. فاروق اعظم فرمايو، سهڻا دل ته گهري ٿي، باقي اوهان جو مرضي آهي. فاروق اعظم اداس ٿي ويو آهي، اکين ۾ پاڻي آيو. الله فرمايو، جبرائيل! جي منهنجا رب جليل! منهنجو عمر سهڻو اداس ٿي ويو آهي، غمزده ٿي ويو آ، جلدي ڪر قرآن کڻي وڃ، چئو منهنجا سهڻا! جيئن عمر فرمايو هو، تيئن نماز پڙهجان. الله قرآن نازل ڪيو آ، ڏاڍيان ته سبحان الله چئو، مان قرآن جو ديدار ڪرڻ آيو آهيان. اوهان هن قرآن جو ٻڌڻ به ثواب هن سهڻي جو. مولوين ۽ عالمن جو ديدار ڪرڻ ثواب بلڪل لک بار، پر الله جي قرآن هن سهڻي ڪلام جو ديدار الله خوش نصيبن کي نصيب ڪندو آ. ٻڌ الله جو قرآن، حضرت عمر سائين فرش تي ٿو ڳالهائي، الله عرش مان قرآن ٿو نازل ڪري. ان يار جو هن محرم جي مهيني جي پهرين تاريخ تي شهادت آ. ٻڌ الله جو قرآن، فرمائي بسم الله الرحمٰن الرحيم، پهريون سيپارو آهي، سورة جو نالو سورة البقره آهي. ٻڌ الله جو قرآن. توجه ڪيو مسلمانو، فرمايو واتخذوا من مقام ابراهيم مصليٰ. ڏاڍيان چئو سبحان الله. منهنجا سهڻا، جيئن حضرت عمر فرمايو نماز پڙهو، سهڻا تان به نفل جي نماز پڙهو مقام ابراهيم تي. چو آ منهنجا عمر تنهنجو شان، ڳالهائي زمين تي الله عرش مان قرآن ٿو نازل ڪري. ۽ اڳتي هل، الله سائين قرآن نازل ڪيو فاروق اعظم جي قول جي مطابق تي ڪيئن يار کي وساريندو آ، فاروق اعظم جهڙي پيار کي وساريندو آ. ان جي شهادت کي بيان نه ڪي، اڄ ٻڌ ان جي شان کي. جنگ بدر لڳو، اسلامي پيريون ۾ پيريون جنگ آهي جنگ بدر. ڪافر مري ويا، مشرڪ جهنم رسيد ٿي ويا، 70 قيدي ٿي ويا. منهنجي سائين صحابه سان مشورو ڪيو آ، ٻڌايو هن مشرڪ قيدين سان ڇا ڪجي، ڇا توهان جو مشورو؟ ڪنهن ڪهڙو مشورو ڏنو، ڪنهن ڪهڙو مشورو ڏنو؟ ڪنهن چيو سهڻا هنن کي آزاد ڪري هن کان فديو ورتو وڃي. منهنجي محبوب فرمايو فاروق اعظم تنهنجو ڪهڙو مشورو آ؟ حضرت عمر روئي پيو، چيو منهنجا سهڻا جيئن اسلام جي تاريخ جو پيرون پيرون جنگ، جنگ بدر کي قيامت تڪ اسلام جي تاريخ ۾ ياد ڪيو ويندو، تيئن فيصلو به اهڙو هجي جنهن کي اسلامي تاريخ قيامت تڪ ياد ڪري. عمر تنهنجو ڪهڙو فيصلو آ؟ چي سهڻا هي اسان جا رشتيدار، اسان جا عزيز قريب مائٽ مشرڪ جيڪي توهان سان وڙهڻ آيا، سهڻا هر هڪ مائٽ کي پنهنجي مائٽ سهڻا هي منهنجو مامو آ، منهنجي حوالي ڪيو، گردن قلم ڪري ڇڏيان. هي توهان جو رشتيدار، هي حضرت ابوبڪر جو رشتيدار آهي. هر هڪ صحابي پنهنجي مائٽ کي ماري. مان عمر جو مشورو. سبحان الله. ڏاڍا ته چئو سبحان الله. واه عمر سائين تنهنجا مشورا. سائين باقي توهان جو حڪم توهان جو فيصلو جيئن توهان چوندو اسان کي قبول آ. حضور صلي الله عليه وسلم انهن کان فديو وٺي باقي صحابه جي مشوري جي مطابق انهن کي آزاد ۽ رها ڪري ڇڏيو. الله رب العزت عرشن مان قرآن نازل ڪيو. حضرت عمر ٿورو اداس ٿي ويو. الله فرمايو جبرائيل جي منهنجا رب جليل منهنجو عمر اداس ٿي ويو آ، جيئن فرش تي ان چيو آ ته عرشن کان مان الله قرآن ٿو نازل ڪيان. چئو سبحان الله. جبرائيل منهنجي محبوب ڏي قرآن کڻي وئين، ٻڌ الله جو قرآن، ڪر يار جو ديدار. فرمائي ٿو بسم الله الرحمٰن الرحيم. منهنجي سامهون الله جو قرآن کليل آهي، رب ڪعبه جو قسم آهي. ٻڌو دنيا جا مسلمانو، سورت جو نالو سورت الانفال آهي. الله قرآن ۾ اعلان ڪيو آ، رب ڪعبه جو قسم آهي، ٻڌ الله جو قرآن. فاروق اعظم فرمايو سهڻا انهن کي قتل ڪجي، مارجي. منهنجي سائين فديو وٺي آزاد ڪيو. عمر سائين اداس. الله قرآن نازل ڪيو، فرمائي ما ڪان لنبي ان يڪون له اسرا حتي يثخن في الارض تريدون عرض الدنيا والله يريد الاخره والله عزيز حڪيم. چو واه قرآن تون ماکيء کان به وڌيڪ مٺو آن. اسان مؤمن جون نشانيون ٻڌايون سي، الله جي قرآن فرمايو ته جڏهن قرآن پڙهيو ويندو آهي مؤمن جو ايمان وڌندو ويندو آهي. ته فاروق اعظم فيصلو ڪهڙو ڪيو هو، مشورو ڪهڙو ڏنو هو؟ الله فرمايو سهڻا جيڪو فيصلو ڪيئي ٺيڪ آ، پر ائين ڪرين ها. جيئن منهنجي سهڻي عمر فرمايو هو 14 سبحان الله واه عمر تنهنجو شان جيئن ڳالهائيندو آ الله ڪهڙو عمر آهي فاروق اعظم رضي الله تعالٰي عنه وقت جو بادشاهه آهي امير المومنين آهي ٻاويهه لک مربع ميل جو حڪمران آهي ته پاڪستان گڏايو ان کان به زياده رات جو وقت آ حضرت عمر سائين چوڪيداري ڏيندو پيو آهي گهر گهرن ۾ گهمي ٿو پيو ڪير سمهي ٿو ڪير ٿو جاڳي گذر جو ڏينهن هڪڙي گهر مان ٻارن جي روئڻ جو آواز آيو. فاروق اعظم دروازو کٽڪايو. امان پنهنجي ٻچن کي ننڊ ڏيارو، پاڙي وارن جي آرام ۾ خلل نه ڏياريو. ائين چئي ڪري هليا ويا. وري ٻيهر آيا به ساڳو معاملو. وري ٽيهر آيا به ساڳو معاملو آهي. اندرون پوڙهي عورت جواب ڏي ٿي پئي. چيو، منهنجا سهڻا، هن ٻچڙن کي بک تي ننڊ ڪيئن اچي؟ ٽي ڏينهن گذري ويا، منهنجا ٻچڙا بک تي ٿا پيا روئن. حضرت عمر حيران ٿي ويو آهي، ڄڻ زمين پيرن هيٺان نڪري وئي. هي امير المومنين آهي، وقت جو بادشاهه آهي. هڪڙي يهودي ڪافر لکيو، پنهنجي لکت ۾ ٿو چوي، تاريخ ۾ ٿو چوي، جيڪڏهن حضرت عمر سائين 10 سال ٻيو حڪومت ڪري ها، مشرق کان وٺي مغرب تائين پوري دنيا ۾ الله اڪبر جا نعرا هجن ها. بلند آواز سان چئو سبحان الله. اهو آهي منهنجو سهڻو عمر رضي الله تعالٰي عنه. جيڪڏهن 10 سال ٻيو حڪمراني ڪري ها جو پوري دنيا ۾ الله اڪبر جا نعرا هجن ها مسلمانو اهو ٿي منهنجو سهڻو عمر جنهن جي شان کي الله اعليٰ ڪيو جنهن جي مقام کي الله اعليٰ ڪيو جنهن جي مرتبي کي الله اعليٰ ڪيو آهي الله اڪبر ڪبيرا جيڪو ٻچڙن کي سار لهڻ وارو ٻچڙن جي سار سنڀار کي لهڻ وارو بيواهن جو غم خوار يتيمن جو غم خوار چئو نه سبحان الله سبحان الله نعره تڪبير الله اڪبر نعره تڪبير نعره رسالت نعره تڪبير الله اڪبر مولانا سيد اسد الله صاحب کوڙو پهچي ويا آهن ۽ لڳي ٿو ته بيان ٻڌڻ آيا آهن. سبحان الله سبحان الله بلند توجه سبحان الله ڏاڍي سبحان الله چئو حضرت فاروق اعظم الله اڪبر ڪبيرا اهڙي يار جي جدائي آ جيڪو ڳالهائيندو آ الله ان جي ڳالهائڻ جي مطابق تي چو قرآن نازل ٿو ڪري چو سبحان الله مان ٿورو مختصر ڪندو هلان سائين جن پهچي ويا آهن ٿورو امام حسين جي شان کي به بيان ڪيو ڇو ته 10 تاريخ پهرين تاريخ ويجهي آ هن جي شهادت هن جي شهادت ۾ ربط قائم ڪرڻو آ مناسبت قائم ڪرڻي آ ٻڌو دنيا جا مسلمانو الله اڪبر ڪبيرا هڪ منافق آهي عبدالله بن ابي بن سلول رئيس المنافقين آهي فوت ٿي ويو آ ان جو پٽ سچو صحابي آهي منهنجي سائين وٽ روئندي آيو چيو منهنجا سهڻا مون کي خبر آ منهنجو بابو منافق آ توهان کي تڪليف ڏنائين سهڻا پر توهان اچو بابي جي جنازي جي نماز پڙهايو منهنجا سائين ته رحمت وارا هيا اٿي بيٺا فاروق اعظم به اٿي بيٺو چي منهنجا سهڻا توهان منافق جي جنازي جي نماز پڙهائيندو عبدالله بن ابي بن سلول جنهن اسان کي وڏا ڏک ڏنا تڪليفون ڏنا سهڻا احد جي ميدان ۾ 300 منافق وٺي پوئتي ڀڄي ويو سهڻا جنهن جي ڪري 70 صحابه شهيد ٿي ويا توهان جو چاچو يارا ٽڪڙا ٿي ويو او منهنجا سهڻا اسان جي امي عائشه طاهره طيبه. 40 ڏينهن راتين تائين روئندي رهي آهي. ان ظالم تهمت لڳايو، توهان جي حرم تي حملو ڪيو آ. منهنجي محبوب فرمايو، عمر تون ته غيرت واريون ڳالهيون ٿو ڪرين، پر الله مون کي رحمت وارو چيو آ. فرمايو، وما ارسلناک الا رحمة للعالمين. سبحان الله. اڃا بلند آواز سان چئو سبحان الله. نبي صلي الله عليه وسلم اسان جا سائين ته رحمت وارا پيغمبر اٿيا، جنازي جي نماز پڙهائي آيا. حضرت عمر سائين اداس ٿي ويو، روئي ٿو پيو. الله سائين فرمايو، جبرائيل جي منهنجا رب جليل، منهنجو عمر سائين اداس آهي، روئي رهيو آ. جيڪو فرش تي عمر سائين فرمايو، عرش تي مان رب جو فيصلو به اهو آ. جلدي ڪر قرآن کڻي وڃ، ڪر يار جو ديدار. ٻڌو دنيا جا مسلمانو، هن قرآن جو ٻڌڻ ته ثواب آ، هن سهڻي جو ديدار به ثواب. الرحمٰن الرحيم منهنجي سامهون الله جو قرآن کليل آهي، رب ڪعبه جو قسم آ، ٻڌ الله جو قرآن ڏهون سيپارو آهي، سورة جو نالو سورة توبه آهي. الله فرمايو، ولا تصل علي احد منهم مات ابدا ولا تقم قبره ولا تقم علي قبره انهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون. سبحان الله. منهنجا سهڻا، منافق جي جنازي جي نماز پڙهي ۽ اڄ کان بعد ڪنهن منافق جي جنازي جي نماز نه پڙهجانء ۽ مان الله ڪونه بخشيندومانس. بس تون ته هڪ مرتبه پڙهي ۽ استغفار جي دعا ڪري آئين. جيڪڏهن 70 مرتبه جنازي جي نماز پڙهائين ها، استغفار جي دعا گهرين ها، تڏهن به مان الله ڪونه بخشانس ها. ٻڌ الله جو قرآن، انهي آيت ۾ الله فرمايو، ٻڌ الله جو ڪلام، فرمائي، استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم ذلك بأنهم كفروا بالله ورسوله والله لا يهدي القوم الفاسقين. سبحان الله. الله فرمايو، سهڻا، جيڪڏهن 70 مرتبه ان منافق جي لاء استغفار جي دعا گهرندين، تڏهن به مان الله ڪونه بخشيندومانس. واهه عمر تنهنجو شان، جيئن تون سوچيندو آن، رايو ڏيندو آن، تيئن الله قرآن نازل ٿو ڪري. سبحان الله. وري منهنجي سهڻي نبي جي رحمت کي ڏسو. بخاري شريف جي حديث جلد نمبر ثاني ڪتاب التفسير ۾ آ، منهنجي سهڻي نبي صلي الله عليه وسلم فرمايو، صحابه جي جماعتو ٻڌو، الله سائين ته قرآن ۾ فرمايو، 70 مرتبه جيڪڏهن استغفار جي دعا گهرندين جي لاء تڏهن به ڪونه بخشيندومانس، ڪاش جيڪڏهن 70 مرتبه ڇا 100 مرتبه پڙهڻ سان به جيڪڏهن معافي مليس ها ته مان محمد رسول الله 100 مرتبه به استغفار جي دعا گهران ها. سبحان الله. سبحان الله. جو آ منهنجا سهڻا تون رحمت وارو نبي. هي منهنجي سهڻي عمر جو شان، پيرين محرم الحرام جي تاريخ تي اهڙي يار جي جدائي آ ته 10 محرم الحرام جي تاريخ تي سهڻي امام حسين جي جدائي. قيامت تڪ زنده امام حسين هارايو ناهي، کچو آهي جيڪو کچي، ڪاروبار ۾ کچي، گوء ۾ کچي، هر حال ۾ کچي، ان جي لاء واه چئبو آهي، هاء نه چئبو آهي. مسلمانو بابا هاء ڪنهن جي لاء چئبو آهي؟ جيڪو هارائي وڃي ۽ جيڪو کٽي وڃي. ۽ توهان ۾ ڪي مالو به هوندا نه، ملهه ۾ کٽيندا هوندا، چوندا واه جوان تنهنجي طاقت، ۽ جيڪي گوء ۾ ڀڄي وڃي پهرين نمبر تي ته ڇا چوندا واه سائين واه. جيڪو کٽي ان جي لاء واه چئبو آ، هاء نه. اسان جو امام حسين سهڻو رضي الله تعالٰي عنه کٽي ويا. ماڻهو ته چوندا آهن پهرين محرم کان 10 تائين امام حسين جا ڏهاڙا نه، اسان چوندا هون پورو سال امام حسين جو آهي، پورا مهينا امام حسين جي لاء، تمام زمانا امام حسين جي لاء، ڏينهن رات منٽ سيڪنڊ امام حسين جي لاء تعريف تي قربان آهي. سبحان الله. ان جي تعريف کي مدح کي ته مؤمن مسلمان هر سال هر ڏينهن ۾ جيڪڏهن تذڪرو ڪري ته ڪري، باقي اهو ڪيئن 10 ڏينهن جي وچ ۾ صرف امام حسين ياد اچي ويو وري ان کي وساري ڇڏيو ويو. اڄ وعدو ڪيو عزم ڪيو انشاء الله اهڙي يار کي ياد ڪنداسين. شهيد ته ٿي ويو، 70 ۽ 72 ساٿي جدا ٿي ويا، ظالمن جي سامهون جهڪيو ناهي، اهو سبق اسان کي ڏئي ويو. حڪمران هجي، دين جو دشمن ڪير به هجي، ان جي سامهون سر ڪٽائجي ته ڪٽائجي پر جهڪائجي نه. نه جهڪايائين، ڇو ته شينهن جو پٽ هيو نه، شينهن جو ٻچڙو هيو نه. مختصر ٻڌندو هل مسلمانو، محرم جو مهينو آهي، ناڻي نبي جي شهر کان هلي آيو، ڪوفين خط موڪليا، 18,000 موڪليا، انهن جي خطن جي ذريعي آيو، انهن مسلم بن عقيل سوٽ کي شهيد ڪيو آهي. امام حسين سائين سمجهي ويو هي دوکو آهي، جيئن جو واپس وريا، گهوڙي جا پير بيهجي ويا، گهوڙو ڪونه پيو هلي. امام حسين فرمايو، ٻڌايو ته سهي، هي ڪهڙو مڪان ۽ جڳهه آهي؟ چيائين، سهڻا، هي ته ڪربلا جي سرزمين آهي. امام حسين لهي پيو گهوڙي مان، آل بيت کي چيو، خيما کوڙيو، ڇو ته ناني نبي فرمايو، ڪربلا جي سرزمين تي امام حسين کي شهيد ڪيو ويندو، هي جڳهه شهادت جو مقام آهي. سبحان الله. ناني نبيء جي روضي کان جڏهن ڌار ٿيا، پوئتي جو نظر ڪيون ته سائو روضو نظر آيو. تيري شهر سي جا رهي هين همين دعا ڪرنا ميري نانا اب تو جا ڪي ڪرين گي ڪرب و بلا آباد ميري نانا. سبحان الله. جن جي جوانن جا سردار هيا الحسن والحسين سيدا شباب آل الجنه. ٻڌو دنيا جا مسلمانو، ظالمن رستا روڪيا، ڪلين جو عيال بکايل ناهي، ساٿي شهيد ٿي ويا. 10 محرم جي رات آهي، پنهنجي خيمي ۾ آيو، نظر جو ڪري ڀيڻ زينب قرآن پڙهندي پئي آهي. امام حسين فرمايو، ڀيڻ زينب اڄ مون کي قرآن ته ٻڌاء، ائين قرآن ٻڌاء جيئن اما فاطمه پئي قرآن پڙهي. سبحان الله. ساٿڙي شهيد ٿي ويا، 10 محرم جي رات، صبح جو شهادت، ڀيڻ زينب کان قرآن ٿو ٻڌي پيو. امام حسين الله جي قرآن آواز ڏنو، پنهنجي ادي حسين کي قرآن پئي ٻڌائي، فرمائي بسم الله الرحمٰن الرحيم. منهنجي سامهون الله جو قرآن کليل آهي، ربي ڪعبه جو قسم آ، ٻڌ الله جو قرآن. فرمائي الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان. سبحان الله. پوري رات امام حسين جي قرآن ٻڌندي ٻڌائيندي گذري وئي. چو سبحان الله. قرآن پڙهي پڙهي ڪري ڀيڻ زينب ٿي چوي، ادا حسين هاڻي تون قرآن ٻڌاء ته مان ٻڌان، پر ائين قرآن ٻڌاء جيئن بابو علي قرآن پڙهندو هو. قرآن پڙهڻ شروع ڪيائين، تون سبحان الله ته چئو، مان قرآن جو ديدار ته ڪرايان. فرمائي بسم الله الرحمٰن الرحيم. منهنجي سامهون الله جو قرآن کليل آهي، ربي ڪعبه جو قسم آ. فرمائي ياسين والقرآن الحڪيم. انڪ لمن المرسلين علي صراط مستقيم. رات گذري ان خيال ۾ ته امام حسين جو پاڻي ڪيئن بند ڪيون، متان ڪٿان پاڻي هٿ ڪري گٺ گهير سڀ بلاڪ ڪيو بلڪل ۽ متان هتان فرار ٿي وڃي، شهادت جي لاء تيار رهجو. رات ان حال ۾ گذاريائون امام حسين سهڻي، رب ڪعبه جو قسم مان رات قرآن ٻڌندي ٻڌائيندي گذاري بس. قرآن پڙهندي پڙهندي صبح جو ٽائيم ٿيو، مؤذن آذان ڏنو، الله اڪبر الله اڪبر. نماز پڙهي ڪري فارغ ٿي ڪري دستار ٻڌائين سهڻي نموني سان بابي علي جو ذوالفقار تلوار کنئي، خدا جو قسم الله اڪبر ڪبيرا ناني نبي جو چادر کنئي، ڀيڻ زينب ٿي چوي ادا حسين ڇا جي تياري آهي؟ چي رات قرآن ٻڌندي ٻڌائيندي ننڊ جو جهلڪ اچي ويو آهي، جنت جي دروازي تي نانو نبي نظر آيو، بابو علي نظر آيو، اما فاطمه نظر آئي، چي ٻچڙا تون اڃايل آن، بکايل آن، اسان تنهنجي انتظار ۾ آهيون. او منهنجي ڀيڻ زينب، تون عبادت جي تياري ڪر ته مان حسين شاد جي تياري ڪيان. مختصراً صبح جي ٽيم جو نظر ڪري ته يزيدي لشڪر چؤطرف حملي ۾. نڪري آيا ٻاهر ميدان ۾، چي ڀلا مان تقرير ڪيان ڪجهه منٽ اجازت آهي؟ چي ها آهي. چي ٽي منهنجا شرط آهن، حمد و صلات کان بعد چي يا ته ڇڏيو مان يزيد سان ڊائريڪٽ ملان، يا ته ڇڏيو ناني نبيء کي وڃي دانهن ڏئي اچان، وڃان واپس پنهنجي مديني شريف، يا ڇڏيو ته ٻئي ملڪ وڃان. چي ڪو شرط قبول ڪونهي ڪو، يا ته بيعت کي قبول ڪر يا جهاد جنگ. امام حسين فرمايو، بيعت ڪرڻ وارو ته مان ناهيان، پر وڙهڻ وارو، جنگ ڪرڻ وارو ضرور آهيان، مون کان وڌيڪ جنگ کي ڄاڻيندو ڪير آ؟ چئو سبحان الله. مون کان وڌيڪ تلوار کي هلائڻ وارو ڪير آهي؟ ميدان ۾ ٽڪ ٻڌي ڪري ٽن ڏينهن جو آيل پٽ علي اڪبر نڪري آيو، چي بابا پوڙهي ابي کي وڙهندو ڏسان، تون پوئتي ٿي ته پهريون مان شهيد ٿيان. بابا پنهنجي بهادريء جا جوهر ڏيکاريا. امام حسين رضي الله تعالٰي عنه بابو چئي پيو نه پٽ آل بيت کي سنڀار، چي نه بابا پوڙهو بابو وڙهي. مان جوان پٽ ويٺو رهان، علي اڪبر ميدان ۾ آيو، تلوار کڻي آيو، وڙهندو رهيو، آخر شهيد ٿي ويو آهي. 70 72 جنازا لاش پٺڙيء تي امام حسين خيمن ۾ کڻي آيو، علي اڪبر جي جنازي کي به کڻي آيو، پٽ جو جنازو هيو نه، اڃايل به آهي، تلوار تيرن جا زخم به، تڏهن به وڙهندو. چئو نه واه حسين جو جوان بيٽي ڪي ميت پر نه رويا واه حسين جو سڀ ڪجھ کو ڪي ڦر ڀي ڪجھ نه کويا وو حسين جو جوان بيٽي ڪي ميت پر نه رويا وو حسين جس ني سڀ ڪجھ کو ڪي ڦر ڀي ڪجھ نه کويا وو حسين جو دهڪتي آگ ڪي شعلون پي سويا وو حسين جس ني اپني خون سي دنيا ڪو ڌويا وو حسين. نماز جو ٽائيم ٿيو بالاخر ۽ مختصراً شارٽ ڪٽ مان اهي پوائنٽ ٿو ٻڌايان پيو جيڪو امام حسين سين اسان کي ڏکڙي وقت ۾ سمجهايو ته ظالم ۽ باطل جي سامهون سر ڪٽائجو جهڪائجو نه ۽ جيڪڏهن ڪيتري قدر به مشڪل گهڙي اچي عبادت کي نه وسارجو نماز کي نه وسارجو. الله اڪبر ڪري نماز ۾ آيان. ظالمن چيو وارو آ، امام حسين جي سامهون ڪوئي مقابلو ته ڪري نه سگهندو. منافق جو ڪم آ نه پٺيء ڏانهن وار ڪرڻ. چي جلدي ڪيو نماز ۾ بيٺو آ، سجدي ۾ يار آيو، زبان تي جاري آ، سبحان ربي الاعليٰ. ٻچڙا! شهيد ٿيا تڏهن به سبحان ربي الاعليٰ، ساٿي شهيد ٿيا تڏهن به سبحان ربي الاعليٰ. ڪربلا جو ڏکيو مقام آهي تڏهن به سبحان ربي الاعليٰ. چلين جو آيل آهي تڏهن به سبحان ربي الاعليٰ. سر سجدي ۾ آ، شمر تلوار ڪڍي ڪري وار جو ڪري ٿو، سر ڌڙ مان ڌار ٿي ويو آ تڏهن به چپڙن مان آواز پيو اچي سبحان ربي الاعليٰ. شهادت ان کي چئبو آ، بهادري ان کي چئبو آ. تڏهن ته چيائين علي بابا نبي نانا، علي بابا نبي نانا، شرافت هو تو ايسي هو، چلي خنجر ڪري سجدا، عبادت هو تو ايسي هو. علي بابا نبي نانا، خنجر ڪري سجدا، عبادت هو تو ايسي هو. تيمم خاڪ سي هوئي، لهو سي غسل سيد هو، نبي دريا پياسون ڪي، شهادت هو تو ايسي هو. علي بابا نبي نانا، شرافت هو تو ايسي هو، چلي خنجر ڪري سجدا، عبادت هو تو ايسي هو. سر نيزي پي حضرت ني سنايا يون ڪلام الله، فرشتي ڀي هوئي حيران، تلاوت هو تو ايسي هو. علي بابا نبي نانا، شرافت هو تو ايسي هو، چلي خنجر ڪري سجدا، عبادت هو تو ايسي هو. نه مسجد ۾ نه مندر ۾ نه بيت الله ڪي ديوارون ڪي سايون ۾ نماز عشق ادا هوتي هي، تلوارون ڪي سايون ۾. سبحان الله. انشاءالله سهڻي امام حسين سائين سان محبت ڪنداسين، جو انشاءالله شهادت جي تمنا اسان به ڪنداسين. منهنجي سهڻي نبي صلي الله عليه وسلم فرمايو، جنهن انسان پوري زندگي مومن مسلمان سڏرائي ڪري شهادت جو تمنا نه ڪئي، اهو ڀل منافق ٿي ڪري مري. ته دوستو، شهادت هڪ عظيم نعمت آهي ۽ شهيد هميشه زنده آهي. اڄ عزم ڪيو انشاءالله اسان به شهادت جي تمنا ڪنداسين. هر دور ۾ هر وقت ۾ باطل ڪير به هجي وقت جو حڪمران، ان سان ٽڪر ۾ اينداسين. سر تن مان جدا ٿئي ته ڀل ٿئي، جهڪنداسين چون نه انشاءالله. ۽ اسان جو مولانا فضل الرحمان صاحب دامت برڪاتهم العاليه جو اعلان آهي انشاءالله اسلام آباد ۾ هلڻ جي لاء لکين عالم هوندا، قرآن جا حافظ هوندا، شيخ الحديث هوندا. چئو انشاءالله اسان توهان جهڙا گنهگار به هوندا انشاءالله. متن سان ڪفن ٻڌي ميدان تي ايندو انشاءالله. ڪهڙا ڪهڙا دوست تيار آهيو؟ جو ڪجهه مان ڳالهايو منهنجو الله قبول فرمائي. وما.